جي چينجنگ اچي وئي آ جو جڏهن اهي ڏهاڙا ايندا ته جيڪي ڪل اسان سان گڏ پيا ٺاهين، جيڪي ڪل اسان سان گڏ پيا گهمن، اهي اسان کان پاسيرا ٿي پاڻ کي حسيني چوندا ۽ اسان کي يزيدي چوندا. حسينيت جي پرچار، حسيني هجڻ جو ثبوت انهن وٽ ان ڳالهه تي وڃي بيهندو ته ڪارو ڪپڙو پايو، جنهن ماڻهو ڪارو ڪپڙو پاتو، جنهن ماڻهو پير اگهاڙا ڪيا، جنهن ماڻهو ويچي پنهنجا وار کوليا، جنهن ماڻهوء جي عورت رستي تي آئي، جنهن صحابيء کي گهٽ وڌ ڳالهايو، ڀلي سڄو سال نماز نه پڙهي، اهو حسيني آ. باقي ٻئي کي چوندا ته اهو حسيني ڪونهي ڪو، نياز ڪونه کائيندا آهن، ڪو نه مڃيندا آهن. قسم اٿو الله جو ڪوٽڙي ڪبير وارؤ، جيڪڏهن عورت کي رستي تي آڻڻ بي پردو ڪرڻ جيڪڏهن حسينيت ٿا سمجهو، اها حسينيت توهان کي مبارڪ هجي، اسين اهي حسيني آهيون جيڪي پنج وقت جا نمازي ٿيڻ ٿا چاهيون. هوڏانهن چئو ته امام عالي مقام جا ڪپڙا مبارڪ ان ٽيم تي چتيون مبارڪ لڳل هيون. تون وري نئون ڪپڙو پاڻ سبرائين ۽ پنهنجي ٻچن کي، پنهنجي عورتن کي سبرائي رستي تي آڻي ڪهڙي حسينيت ظاهر ٿو ڪرين؟ پنج وقت دفعا، پنج دفعا. رب توکي سڏيو حي علی الصلوٰ حي علی الفلاح تون سال ۾ هڪڙو دفعو به نماز تي ڪونه آئين. ممبر تي بيهي ڪو توکي چوي ٿو ته منهنجي مرشد حسين ڪربلا واري ڏهاڙي 72 ترارن تيرن جي لڳڻ جي باوجود به سجدو ڪيو. ۽ تون حسيني آ سال ۾ هڪڙي نماز به ڪونه ٿو پڙهين. جيڪو نماز پڙهي ٿو، جنهن جي چهري تي ڏاڙهي آ، جيڪو پردي کي ڀلو ڪري ٿو، جيڪو اڇو ڪپڙو پائي ٿو، جيڪو نبيء جي سنت تي هلي ٿو، ان کي تون يزيدي ٿو چوين؟ پر مان ٻئي کي ميار ڪونه ڏيندس، ميار سني پوء به توکي ٿو ڏيان ته تون انهن سان جيڪڏهن ناتو ڇني ڇڏين نه، خدا جو قسم آ، اهي ڪڏهن به ڪونه وڌي سگهندا، تون ٽنا ٽن سني ٿي ڏيکار، خدا جو قسم آ، اهي ٿوڪا ٿي رستن تي ڌڪا کائيندا. سني ڪلهه به گهڻا هئا، اڄ به گهڻا آهن. محمد مير جا غلام سڀاڻي به انشاء الله گهڻا هوندا. افسوس سان چوڻو پوندو آ پنهنجن جا رت جا ڳوڙها ڳاڙڻا پوندا آهن ته اهي جيڪي ڪلهه اسان سان پيا کائن اهي وري اڄ صاحبن کي پيا ڳالهائن. اڃا مزيدار ڳالهه ٿو ٻڌايان. بابا نياز حسين جو آ اسين نياز کائينداسون. سڀ ڪو ٿو چئي بابا امام جو نياز ڪير نه کائيندو. مان ٿو چوان جيڪو امام حسين جي نياز کي حرام چوي اهو لعنتي آ. توهان به چئو اهو جيڪو امام حسين عالي مقام رب جي خيرات هوندي آ براء ايصال ثواب آ حضرت امام حسين تي جيڪو امام حسين جي نياز کي حرام چوي اهو لعنتي آ پر جنهن نياز جي پچائڻ وارو صحابي کي گاريون ڏئي پچائي ان نياز کي حلال سمجهڻ وارو به لعنتي آ. تون نياز ڪرين پنهنجي خير تي ديڳ پچائين صحابن کي گاريون ڏئي پوء کارائيندين. مان کائيندس ڇا؟ نه مان کائيندس نه منهنجا ٻچا کائيندا. نياز اهو کائبو ان جان جو کائبو جيڪو نمازي هجي ڪم از ڪم نمازي نه هجي ته پوء صحابيء جو دشمن نه هجي، محمد مير جي ٻچن جو به محب هجي ته مصطفيٰ جي صحابن جو به محبت ڪرڻ وارو هجي.